السلام عليڪم ناظرين ڪوهستان نيوز سروس ۾ ڀليڪار آئون هيان اصغر علي ڀٽ خبر شامل ڪيون ته تعلقه اسپتال ٿاڻو بولا خان ۾ ڪوهسار ويلفيئر ٽرسٽ پاران ڪوهستان جي سماج سڌارڪ ڊاڪٽر وشنومل جيراماڻي جي ياد ۾ هڪ ڏينهن واري مفت طبعي ڪئمپ لڳائي وئي جنهن جو افتتاح ڊاڪٽر وشنومل جيراماڻي جي ڌرم پتني ڊاڪٽر پشپا ڪيو ڪئمپ ۾ دماغ دل سميت مختلف بيمارين جي ماهر surgeon doctor Bhojomal Khilani doctor Prem, doctor Tara Chand, doctor Puran Kumar, doctor Lajpat, doctor Javed Altaf, doctor Rehman Sial, doctor Meera Kumari, doctor Rajesh Kumar, doctor Uffat Baloch, doctor Sajida Memon, doctor Mohan Mal Manglani ۽ ٻين ڊاڪٽرن ڪوهستان جي مختلف علائقن کان آيل 25 سئو کان مٿي مريضن جو چڪاس ڪري مفت دوائون ڏنيون ويون. ميڊيڪل ڪئمپ ۾ شگر، هيپاٽائس جون ٽيسٽون پڻ ڪيون ويون. ان موقعي تي ڪوهسار ويلفيئر ٽرسٽ جي سرواڻ ڊاڪٽر اوڏرمل ليکمياڻي جو چوڻ هو ته ڊاڪٽر وشنومل جيراماڻي صحت جي حوالي سان ڪوهستان جي ماڻهن جي وڏي خدمت ڪئي. اڄ سندس ياد ۾ Kohsar welfare trust medical camp لڳائي سندس خدمتن کي ڀيٽا پيش ڪئي آهي. هن چيو ته ڪوهستان جو علائقو صحت جي حوالي سان تمام پٺتي پيل آهي جتي صحت جون سهولتون نه هئڻ برابر آهي ان کي نظر ۾ رکندي هتان جي ماڻهن جي صحت جي حوالي سان خدمت جاري رهندي ۽ هلندڙ سال ڊسمبر ۾ سرجن ڊاڪٽر نثار ميمڻ جي ياد ۾ مفت اکين جي ڪئمپ لڳائي ويندي جڏهن ته ان موقعي تي پريس ڪلب سميت ڪوهستان جي مختلف تنظيمن پاران ڀرپور سهڪار ڪيو ويو. وڌيڪ خبرون ڏسڻ لاء ڏسندا رهو Kohistan news service. Report Kohistan news service team ٿاڻو بولا خان.